Coucou, bonsoir, salam alaikum, ça va, shkhabarkoum. Alors, ce soir, j'ai pensé à faire une petite introduction à la Theta. Il y a pas mal de personnes qui sont en train de me demander c'est quoi le Theta Healing. Et avant de parler la Theta Healing une vidéo, j'ai pensé à déjà باش ما تبقاش شي حاجة اللي هي اسم soi-disant qui est loin. Donc Theta Healing, comme son nom l'indique, il y a la partie Theta. Donc c'est une thérapie en utilisant les ondes theta. Donc tu montes en fréquence باش انك تتكونيكت لهذاك les ondes theta ومنهم تدير هذاك la thérapie. Ou healing, c'est la guérison. Donc voilà, c'est la guérison en utilisant les ondes theta. C'est pas de la science-fiction. Alhamdoulilah, la science, elle a pu prouver plein de choses. Mais c'est une technique qui est liée principalement, qui agit directement à l'ADN de la personne. Qui fait. Alors déjà, il faut savoir une chose, كاملين تنعرفوا بأن كاين le conscient et كاين le subconscient, العقل الواعي والعقل اللاواعي. La vie ديالنا elle est conditionnée par le subconscient. Donc أي حاجة تطلع لنا au niveau ديال le conscient, on arrive à la modifier, on arrive à la changer. حيت وعينا بها. مي شحال من حاجة في الحياة ديالنا ما تنكونوش فاهمين علاش تتوقع لينا فين كاين لو بروبليم تيكون ان اوتو سابوتاج علاش كاين داك لوتو سابوتاج علاش تجيني ديك الحاجه وتنخربها وهذا دونك يا با مال دو شوز كون كومبرون با اي هذاك الشيء كله تيكون او نيفو ديال لو سوبكونسيون دونك سي لو سوبكونسيون العقل اللاواعي هو كي كونديسيون لا في ديالنا وهو اللي تيعطينا لا في اكطويل وفي شاك موديفيكاسيون ديال لو سوبكونسيون الا لاحظتوا au fur et à mesure زعما كون ايفولي في الحياه شحال من مره تبدل لونطوراج ديالنا شحال من مره تبدلات طريقه التفكير ديالنا شحال من مره تبدلات الخدمه نوتر فاسون داجير دونك شحال من حاجه تتبدل في الحياه ديالنا جوستومون باسكو تيوقع تغيير في السوبكونسيون اولا تنوعاو بشي حوايج حيت طلعوا جوستومون من السوبكونسيون لو كونسيون دونك لو سوبكونسيون حنايا تيسحاب لينا بان راه غادي يكون بحال الشكل ديال ان اورغان بحال الشكل ديال لو سيرفو دونك سي كيكو شوز كي ماتيريال فيزيك اي تو سي او نيفو دو سيرفو alors que هما سي دي انفورماسيون اللي كاينين في لي سيلول دونك في au niveau ديال tout le corps كاينين جوستومون في لي سيلول ديالنا كاملين au niveau de l'ADN كاينين دي انفورماسيون دونك توت لي انفورماسيون كاع المعلومات اللي هي متعلقه بالحياه ديالنا بالعقل اللاواعي ديالنا واللي فيه 80% هي دي شوز اللي جايين هيريديتير جايين متوارثه او لا بواحد لا كونسيونس هيستوريك يعني ممكن جايه من السلاله جوستومون ورثناها كيف ما تنورثو فيزيكمون كيف ما تنورثو احاسيس اي تو دونك وجهي تنشبه شويه للاب ديالي تنشبه شويه الام ديالي ولكن راه كاينين شي حاجات ماشي 100% منهم مي جايين عاوتاني من الفوق دونك سي لا ميم شوز دونك كاينه 80% تتجي جوستومون جينيتيكمون بارلون او لا هيستوريكمون بارلون وكاينين دي شوز اللي تيجيونا جوستومون في الحياه ديالنا اكطويل ما غاديش ندخل في واحد معتقدات اخرى باسكو جو سي كو كل واحد جوستومون عنده المعتقدات ديالو دونك جو مي ليميت ا سو نيفو دو كرويانس العام بالنسبه من بعد دونك ها هي كاينه لي زانفورماسيون كاينين في لي سيلول ديالنا maintenant pour pouvoir accéder à ces informations نقترح عليكم et je sais pas pourquoi c'est pas répondu mais il est très facile d'accéder les informations اللي كاينين في السبكونسيون. C'est simple, vu que كاينين في les cellules ديال le corps complet, il suffit de faire des tests musculaires. تندير واحد des tests ديال العضلات مثلا غادي ندير بحال هكا par exemple le 0 le pouce مع l'index من بعد غادي يجي مثلا تكون une deuxième personne دابا نوريكم un exercice qu'on peut faire à deux mais après les tests musculaires c'est un test que tu peux faire sur tout le corps يعني الذات ديال كلها ممكن انك دير عليها des tests musculaires là où il y a deux muscles اللي تيتلاقاو دونك هنايا il suffit d'espacer donc تتقول oui وتتشوف tu essaies de garder la même force que ça soit le oui le non ولا اي حاجه المهم هاد les deux doigts
هاد les deux doigts تيبقاو في la même force. Donc من بعد تنحاول انني نسيباريهم en disant le oui وتنحاول نسيباريهم en disant le non. Donc كما قلت تيكون شي حد اخر هو اللي تيديرها تيجرب لا ميم مانيير وانايا جو سيرف لا ميم فريكونس بلا ميم باردون لا ميم فورس. دونك فاش تما تشوف اشنا هو الفرق ما بين لو وي و لي نون، فوقاش تكون مسدوده فوقاش تكون محلوله. سي جامي بقى مسدود طول طون سا فدير كي ان بروبليم ديدغاتاسيون. في هذه الحاله يسوفي انني نشرب واحد شي شويه ديال الماء او لا جو بو فروتي باغ اكزومبل هاد لا بارتي ديال لو ران ديالي اي اون لو فروتون تيتصيفط واحد لو سينيال لو كور كوم كوا il est hydraté. Donc ça peut aider provisoirement. Voilà, et من موراها c'est bon. Il est quand les doigts تيتحلوا tout le temps, que ça soit le oui ou le non, ça veut dire que l'énergie elle passe pas correctement fait les doigts, vaut mieux choisir un autre muscle. Donc on change de muscle, ça peut être le doigt suivant comme ce qu'on veut, mais toujours le zéro ou quelqu'un qui essaie de vérifier. Donc je teste par exemple oui, non et نشوف. إلا جيت مثلا تيستي على راسي غادي نقول باغ اكزومبل وي غادي تكون مسدوده، لو نو عاد تحل. من بعد فاش غادي نقول جو مي ان بول بلو، جو مي با دو بول بلو، جو مي ان بول بلو غادي تقال لي نو عاد تحل. وفاش غادي نقول جو مي ان بول روج غادي تبقى مسدوده. Vous pouvez le tester مع بعضياتكم comme étant un jeu وهذا لعبوا به et vous allez voir de vous-même. ou إلا كان عندكم شي أسئلة ولا هذا vous pouvez les poster justement en commentaire et je vous dirai encore plus. Donc voilà. Donc d'abord les informations كاينين في les cellules ديالنا وهو soi-disant العقل اللاواعي. Et pour les changer justement, donc تكون عندك une information qui il y a une autre. Par exemple, il a ضربني البرد، il a pardon دوشت وخرجت للزنقة غادي يضربني البرد. Donc هذه كاينه فيها سي الوغ ها هي ملاصقة. لا ميم شوز باغ اكزومبل كاين بزاف الناس عندهم هاد لا كرويانس ديال si je deviens riche je vais être par exemple égoïste ou là je vais devenir ou là on va profiter de moi par exemple. Si je deviens riche on va profiter de moi. Donc هادي par exemple حتى هي اللي liée. Donc هادو c'est des croyances justement qui conditionnent هذاك le subconscient ديالنا اللي كاينين في le subconscient et du coup qui conditionnent هذاك الحياة اللي حنا تنعيشوا la vie ديالنا actuelle. Donc comment faire? Il suffit que les informations soient remplacées par d'autres. Sauf que souvent les informations justement ils nous protègent, ils nous servent. ou là c'est une croyance اللي عندها واحد المعتقد اللي هو ابعد المدى بعد من هذا الشيء. بحال باغ اكزومبل تنكونوا مثلا صغار وبالنسبه لنا شكون هو الرزاق هما لي بارون، شكون هو الحامي هو لي بارون، شكون هما اللي تيبغيونا هما لي بارون. دونك اي حاجه هما لي بارون. دونك فينالمون تيكون عندهم الصفات ديال الاله. حنا وحنا صغار انكونسيون تنعطيوهم هاد الصفات ديال الاله. سورتو في لو مود دو في اكطويل اللي عندنا اللي تيكونوا لي بارون ماشي داك لو جونغ اسوسيي مع لي زونفون ديالهم وماشي داك غادي يديو واحد الامانه بالمانا تيكبروا هذاك لي زونفون، مي اللي فريمون تيحسوا بهذاك لو رول بيرفكسيونيست بان افيكتيفمون خصهم يكونوا بارفي مع لي زونفون ديالهم وتيعطيو الجهد ديالهم. وما تلوم حتى شي بارون جوستومون حيت لي بارون ديالنا تيديروا غير داكشي اللي عارفينه واللي قادرين عليه على درجه الوعي ديالهم. Donc le plus important c'est de donner de son maximum. Même les parents اللي par exemple تخلاو كاع على ولادهم ايتو pour eux راه حاسين براسهم ما يمكنش انهم يعطيو. دونك اولا كاين واحد لا كولبابيليتي وهذا اللي خلاتهم جوستومون انهم ils cherchent le meilleur pour leurs enfants. دونك غنرجع دابا للموضوع. دونك باغ اكزومبل كيما قلت لكم مثلا بالنسبه لهاد لي كرويانس، دونك بالنسبه لنا nos parents sont nos dieux. Donc si jamais مثلا داك les parents ils punissent تعاقبوا، donc pour nous Dieu punit. مثلا الا مشينا حتى مثلا ما رضيناهمش في شي حاجه، الا مشينا مثلا ما كناش غير بارفي يعني تنوليو نو سوم اكزيجون افيك نو ميم، راه Dieu punit. سي المهم تيوليو واحد المعتقدات بحال هكا. دونك هنايا تتولي اون كرويانس encore plus racine qui conditionne plus de choses qu'il faut déterminer. وهذه pour pouvoir la déterminer justement ممكن انها مثلا الانسان انه تيغومبلاسي غير كرويانس بوحده. يعني مثلا
الى خرجت الى دوجت وخرجت للزنقه يضربني برد نقول il est possible باش انني ندوش ونخرج tout en étant en bonne santé. مثلا هذه تعوض بالاخرى à travers justement la lumière du créateur de tout ce qui est. Et une fois que ولا غنبقى نعاودها توكيدات لفظيه. donc je fais des affirmations positives chaque jour حتى تتenraciner justement في subconscient بهذاك la répétition. donc كاين جوج طرق، يا اما بالديتا qui se fait sur le champ un changement sur le champ à la personne instantané، او لا تنبقى ندير هذاك التوكيدات تتعاود. لو سوسي فين كاين هو الا ما كانش هذيك هي لا كرويانس راسين وكانت هي مركبه في حاجات اخرين، او لا راه ال بروتيج لا بيرسون من شي حاجه هي كيك شوز دو بلو بروفون، او لا بيرسون محتاجه هو الاول واحد لا سيكوريتي تيليشارجا، محتاجه تقوي ايمانها في شي حاجه عاد باش ممكن انها ترومبلاس لا كرويانس. دونك تدار غير هي لحظيه، مي سي با اون ترانسفورماسيون كي دور بلو دون سيمين. دونك تيجي واحد لي سيناريو دو في اللي غيعاود يفيقوا حاجات اخرين وغادي يرجعوا هذاك لا ميم كرويانس لان عندها فين تشد. دونك هنا فين تيجي الدور ديال ان تيتا هيلر باغ اكزومبل، ديال انه تيدير اون ليكتور انتويتيف ديال لا بيرسون، وغنشرح لكم في لا فيديو الجايه كيفاش تدار داك لا ليكتور انتويتيف، باش انه تيشوف اشنا هي لا كرويانس راسين، اشنا هي الجذر ديال داك الشجره اللي خلى جوستومون هذاك الاغصان انهم يكونوا. مي كاينين حتى اغصان اخرين، ولافونتاج ديال هذا لو شونجمون هو انه فاش تتبدل هذاك لا كرويانس راسين ساناجي با ما تيأثرش غير على هذاك الغصن، ولكن تيأثر على واحد الاغصان اخرين، ولا ترانسفورماسيون elle est instantanée et elle dure pour toujours. Voilà une introduction, une petite introduction au Theta Healing. Je dirai plus sur la prochaine vidéo. Merci.